هاي شد روحك مليح. ما حبش يصوم، لا يريد، لا يختار أن يصوم، عليه فدية. أنا في رأيي يعني كمختص في الشريعة أنا أرى أن الصيام اختياري في الإسلام. تاع الجزائر الخونة. في مائدة المواطن الجزائري السنة يكون تنوع، لحم أبيض، لحم أحمر من الأبقار، لحم أحمر من الأغنام، ولحم أحمر من الجمال. شحال كيلو اللحم الحمار خويا؟ 12 دينار. هذا ولا هذا وين راك؟ هذا في جوج تاع الحماره. يلا 350 عيد 400 400 العيد هذا مع عبد القادر 410. وقت l'électricité والماء، انا نقول لك الاعداء متربصين بامن الوطن وانت تقول لي l'électricité والماء. سألوا داعية في حصة تلفزيونية، قيل له: أي البلدان تتمنى أن تقضي حياتك ثم تدفن فيها؟ قال: المدينة المنورة، ثم أردف: والجزائر المنورة. من هو النبي الذي حرر فلسطين أول مرة؟ هو النبي الذي دفن في الجزائر، نبي يوشع بن نون. إجابة صحيحة. هي المقولة. فخامة أسطورية مع تصميم خارجي لافت للنظر يعطيها تميزا خاصا لزبائنها، جاء بعد تجارب وتقنية صناعية لسنوات ماضية استخدم في تصنيعها موادا من البيئة المحلية. يعني أهل الكهف كانوا في المنطقة تاع شمال إفريقيا، بالضبط في الجزائر. حياة الرسول صلى الله عليه وسلم 63 سنة عاشها بتقويم خاطئ. صلاتكم خاطئة غير محسوبة بدقة. عودوا الى الجزائر، لا نريد شيئا. De quelle orientation sexuelle es-tu؟ Je suis gay. Et tu es de quelle origine؟ Je suis algérien, tunisien. ينعر راك normalement تقول انا مروكي، خسرت لي المحتوى، الله ينعر راسك. لكم اليوم الوصفة ديال الحريره بالحلوف، كتجي لذيذة رائعة هائلة، vraiment كيعطيها واحد النكهة خطيرة. وباغا اختي غير غوت. باقي دولة إنما نسميها دويلة، يعني باقي زعبطوا هكا. الجزائريين كانوا سببا في دخول الإسلام، خاصة إفريقيا، غرب إفريقيا. خويا من الصباح وانت هنا، واش راك تستنى؟ من الصباح نستنى كيس حليب وبعدها نروح الطابور الثاني على جال الزيت. على بالك باللي في فرجيوة عادوا يديروا بقلاوة تاع العدس. كل المقاييس وهي في متناول الشعب المغربي. الله يخلف عليك، الله قوي الخير. يا تيري ولي، يا تيري ولي، يا زحليقه. لما نتكلم على عدد السدود، ارتفع من 14 سد الى 74 سد في الجزائر. باش نفهموا مليح، وهذه ما جاتش باطل. المغرب عنده أكثر منكم. عنده الريح. وزارة العدل صابوا لي وثيقة تقول أن عائلة آل بوناطيرو هذه من عائلة من سلالة الرسول صلى الله عليه وسلم. لو كان كاين 10 ولا 15 كيما انا في فلسطين ولا غير حروا فلسطين في نهار. الجزائر، ها هي ابنة الجزائر، حفيدة لالا فاطمة الزومر ويمين عداي، يوثق عصب الرؤيا والإصرار. يا ابنة الجزائر، أرعبيهم وعلميهم كيف تقولين. دركا المراركه باش يشريو الزيت يشروها بالتقسيط، يدير dossier كما قلت لكم، dossier فيه وثائق، فيه قداش راكم في الدار، قداه راك تخلص ومنا شكون اللي راه يخدم في الدار، يروح للبلديه يستخرج هذاك. قول لي، انتم الجزائريين عندكم المراحل نقيه؟